عرفناش نديروا لها musique. طولت الحاجة، ربي طولت عني ذي. اه ودي يديك ربي، قلت لك ما تخشش. وشي هذه وشي ممنوع الدخول. خلينا نستنى. وشكرا، استنى انا توريك يديك ربي. أول شيء. تقول جايب لي عبد، جايب لي واحد اوريك له عطيه. يلا خلينا نستنى. روح بل. طول نمشي نروح. ما روح، مش هديك تروح لا. زعل بال عيب. يلا هش هش. بسم الله. ودي يبرد كل الهو. دور يلا. باش تاني عن هذا وش بيه خطيني نيه. يا ودي ننسى فيه. يلا. بسم الله. كيفاش من وين نشد، من ولا من؟ اوريك. انا نخدم 200 ولا 200. خلينا نخدموا خدمتنا وش فيك بطلنا ذا لا هي الابره بطلنا توري يقول لك وقف روح ال pharmacie، يقول لك ادوية من يلا، يلا. حتى الدواء ما كانش هنا. يلا. أوك. اعطيني خناعه، اعطيني ابره. تو نجيك خناعه قال تبع معي ملي. يلا. لا الابره خليتنا نديروها لا هو ولا كذب. حقنا كرسي. معايا مد لك وصف. ها. افهمني زين مليح. راني فاهمك. فهمتي؟ يبرى بحول الله وشي يبرى. يبرى. يبرى بحول الله. يلا، يبرى. شوف معايا. ها. الوصفة كذلك. ها. دير لها وشي، دير لها سبيجيك. دخل هذا دواء بيت، دواء حيوانات. يا ودي تفهم في انا من جاي، من هو الطبيب ناوي ولا انت؟ ايه خلاص مليح، دير لها سبيجيك. هذا اللي قلت لك راسه يوجع فيه. فهمت؟ وعندها الخلق ثاني دير لها يبس تريح راسك شوي. دواء عبيد مش دواء. يا ودي ادي اد اد ديرها في جد، ديرها في جد، ديرها في جد. ها ها ادي ادي فيك بركة مع الشيني دي. روح اخذتها. والله. لا تو بطلها الخدمة هذه دي، تو بطلها. تعلم بينا بخدمتنا، ربي يهديك ان شاء الله. يا بابا الله يرحمك، لا حول ولا قوة الا بالله.